دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ سی پیک ءِ سرا کار برجاہ ایں۔ غزہ ءِ بابت ءَ پاکستان ءُ ایران ءِ موقف یکے۔ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ سیادی مھکم اَں۔ پاکستان ءُ ایران ءِ سروکاں گند ءُ نند ءِ نیام ءَ دمگ ءِ جاور ہالانی سرا گپ تران کتگ۔ دوئیں ملکاں ناشرکاری ءُ منشیات ءِ گرودار ءِ سرا تپاک کنگ بیتگ۔ چیف جسٹس آف پاکستان قاضی فائز عیسی ءَ گوشتگ کہ آمیدگسی معاملہ ءَ کسی دزمانجنی ءَ نہ منیں۔ منی چیف جسٹس جوڑ بوھگ ءَ پد ہائی کورٹ ءِ ہچ جج ءِ نیمگ ءَ چہ دزمانجنی ءِ شکایت کنگ نہ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ ججانی معاملہ ءَ چہ من پیسر آں۔ سندھ ہائی کورٹ ءَ گوں منی بازیں یات بندوک اَں۔ پشتونخوا میپ ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ کہ داں وھدے کہ آئین ءِ درچ ءَ ملک چلائینگ نہ بیت، گہتری نئے۔ پاکستان یک بحرانی ءَ چہ گوزگ ءَ ایں، دانکہ پارلیمنٹ ءِ برزدستی برجاہ نہ بیت، جاور گہتر نہ باں۔ 8 فروری ءِ گچین کاریاں پی ٹی آئی ءَ باج برتگ، راستیں گپ جنگ ءَ شہباز شریف دلگران بیت۔ مسلم لیگ نون ءِ رہشون ءُ سینیٹر اسحاق ڈار ءَ گوشتگ کہ اپوزیشن ءَ گوشگ لوٹاں ہواری ءَ کار کنیں ءُ ملک ءَ چہ جنجال ءَ کشیں۔ من سیاسی بیرگیری ءِ پلہ مرزی نہ کناں، بلے پی ٹی آئی ءَ جی ایچ کیو ءُ حساس تنصیبات سرا ارش کنائینتگ، باید اے مہ بیتیں۔ سینیٹ ءِ اپوزیشن لیڈر سینیٹر شبلی فراز ءِ گوشگ کہ وھد ءَ 99.9 درسد سیاسی قیدی پی ٹی آئی ءَ گوں سیادی داراں، مئے سرکار ءَ ہما وڑا ہلاس کنگ بیتگ ءُ درستانی دیم ءَ ایں۔ آئین ءِ ردا 90 روچانی تہا گچین کاری کنائینگی بیتگ، بلے کنگ نہ بوتگ۔ مئے مخصوص سیٹاں چہ مارا چہ پچ گرگ بیتگاں۔ پی ٹی I ءِ رہشون بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ عمران خان باز برا گوشتگ کہ شیر افضل مروت پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین بیت۔ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ واستہ شیر افضل مروت ءِ نام بوتگ، گڈسرا بدل کنگ بیتگ، پارٹی ءَ الم شور ءُ صلاح کتگ، چریشی ءِ سبب ءَ نام بدل کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ فارم 45 بنیاد ءَ آسرانی منگ ءَ ابید دگہ ہچ راہ نیست۔ یک سرکارے ہلاس کنگ ءُ ملک جنجالانی تہا دور دیگ بیتگ، باید اے گل سے مہلوک ءَ پہلی بلوٹاں۔ ہماہاں فیصلہ کتگ، ہما سرکار ءَ آورتگ، دوئیں پستگاں۔ سیکیورٹی فورسز ءِ ضلع خیبر ءَ آپریشن، دو نیمگی تیرگواری ءَ سئے ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا خیبر ءَ انٹیلیجنس بنیاد ءَ آپریشن کنگ بیتگ، ناشرکارانی قبضہ ءَ چہ سلاہ ءُ بارود دست گرگ بیتگاں۔ آپریشن ءِ نیام ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کنگ بوتگاں۔ پسنی ءِ ذکری کمیونٹی ءِ کوہنیں قبرستان نادلگوشی ءِ سبب ءَ پرشت پروش ءِ آماچ۔ ہستیں ترندیں ہوراں قبرستان ءِ دیوال ءِ دو بہر چگل داتگ۔ قبرستان ءِ چاریں نیمگ ءَ ہور ءِ آپ اوشتاتگ۔ دومی نیمگ ءَ گیٹ نہ بوگ ءِ سبب ءَ قبرستان یلہ چریں کچکانی واب جاہ جوڑ بوتگ۔ بارکھان رکھنی روڈ ءَ دو موٹر سائیکل ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ دو نودربر ہما دمان ءَ بیران، دو نودربر سک باز ٹپی بیتگاں۔ بنشون ءِ ردا لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ چوشکہ اے ویل ءَ ٹپی بوتگیں نودربرانی جاور نگیگیں ءُ طبی کمک دیگ ءَ پد زوت ڈیرہ غازی خان ءَ سر کنگ بیتگاں۔ تیوگیں ملک ءَ یک بیر پدا جان رکینوکیں دوا ءُ درمان ءِ قلت ءَ سر چست کتگ۔ حکام ءِ ردا اسلام آباد ءَ گرد ءُ ناواہ ءَ 30 اژدری دوا مارکیٹ ءَ دستیاب نیاں۔ اے درگت ءَ سیکرٹری صوبائی ڈرگ کوالٹی کنٹرول بورڈ سندھ سید عدنان رضوی ءَ نمدی نبشتہ کنان ءَ سرجمیں صوبہ ءِ ڈرگ انسپکٹرز ءِ عدم دستیابی، دوا ءُ درمان ءِ سروے کنگ ءِ فرمان داتگ۔ جیکب آباد تحصیل ٹل ءَ گوستگیں روچ ءَ آوار جتگیں ورنا ءِ بازیابی ءِ واستہ کہول ءِ مردمانی زہرشانی دومی روچ ءَ ہم برجاہ ایں۔ زہرشانی کنوکاں دگ بند کتگ، پولیس ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پوریاگری ءِ واستہ در اتکگیں ورنا ڈونگاں آوار جتگاں، زہرشانی کنگ ءَ اَنت۔ پولیس ءَ ہچ وڑیں تاوان کنگ ءَ نہ اِنت۔ دومی نیمگ ءَ جیکب آباد ءُ کشمور پولیس ءَ کچ ءِ جتائیں دمگاں آوار جتگیں مردمانی بازیابی ءِ واستہ ہواری آپریشن کتگ۔ ایس ایس پی سید سلیم شاہ ءِ گوشگ اِنت کہ گوستگیں روچ ءَ آوار جتگیں عامر ءُ خادم بازیابی ءِ واستہ آپریشن برجاہ اِنت۔ پولیس ءِ گرینڈ آپریشن ءَ بازیں بکتر بند گاڑی ہوار اَنت۔ 500 ءَ گیش پولیس کارندہاں بہر زرتگ۔ صحبت پور ءَ میونسپل کمیٹی ءِ چیف آفیسر اسٹاف ءِ نادلگوشی ءِ سبب ءَ شہر ءِ ہمک دمگ ءَ ابید گند ءُ گسڑاں دگہ ہچ گندگ نہ بیت۔ گند ءُ گسڑانی سبب ءَ ہمک گور ءَ بدیں بو شنگ اِنت۔ گیش بوتگیں گند ءُ گسڑانی سبب ءَ نادراہی شنگ بوگ ءِ ترس اِنت۔ شہداد کوٹ ءَ ہمک گور ءَ عطائی ڈاکٹرانی راجی، عطائی ڈاکٹرانی ردی علاج ءِ سبب ءَ مہلوک وتی چکانی علاج ءَ چست کنگ ءَ اَنت۔ شہر ءِ انتظامیہ ءُ ذمہ وار مردم بے ترک ءُ توار اَنت۔ دومی نیمگ ءَ ڈی ایچ او کمبر شہداد کوٹ گران واب اِنت ءُ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ کشمور ءَ بے ایمنی انگت ءَ گرودار کنگ نہ بیتگ۔ مہلوک لاچاری ءُ بے ایمنی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءَ لاچاری۔ کشمور سولنگی ینگ اتحاد ءِ نیمگ ءَ ایمنی ءِ بحالی ءِ واستہ زہرشانی کنگ بیتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ کشمور ءُ آئی ءِ کش ءُ گوراں بازیں وہد ءَ جاور نگیگ اَنت، بلے ایشی پولیس ءُ اے دگہ قانون برجاہ داروکیں ادارہ جاورانی گرودار ءَ بے سوب اَنت۔